کردند.
فستیوال شهری صدرنگ چکن را معاون رئیس شهر پنجکند پروینه نقیبی افتتاح نمود. با شرافت صاحب استقلال وطن عزیزمون و سیاست فرهنگ دوستانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان رسم و آیین عنعنه‌ها هنرهای مردمی احیای نو پیدا نموده تاجیکان را همچون ملت باستانی و صاحب تمدن و جهانیان معرفی نمود. در نامگاه لباسهای ملی ما چکن یکی از نمودهای هنرهای مردمی می باشد که تاریخ نهایت قدیمه داشته به حیات و زندگی، عرف و عادت و عالم معنوی خلق تاجیک علاقمند است. با ابتکار اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان چکن همچون یک نوع صنعت گلدوزی تاجیکی از طرف یونسکو اداره علم و فرهنگی سازمان ملل متحد به فهرست میراث فرهنگی غیرمادی بشریت شامل گردید. توصیف چکن در سامانه یونسکو چون معرفی شده است. چکن یک نوع گلدوزی ملی در متاحهای پختگی و ابریشمی است که بیشتر در بین زنان و دختران تاجیک رواج یافته است. در ولایت ختلان جمهوری تاجیکستان چکن یک جزء مهم لباس عروس و داماد و تنتنه‌های ادانه به شمار می رود. در اینجا دامادها طاقه خود را با گلدوزی‌های چکن آرام می دهند و زنان و دختران در روزهای توی و عید و مراسم کرته‌های چکن به بر می نمایند. یونسکو می نویسد که صنعت چکن از نسل به نسل با شیوه استاد و شاگرد به میراث مانده است. تطبیق برنامه و قرارهای حکومت جمهوری تاجیکستان مقامات محلی حاکمیت دولتی جهت احیای هنرهای مردمی روی آوردن به لباس ملی تاجیکی از جمله چکن تدبیرهای مهم در سمت خودشناسی ملی به شمار می رود. چون که در زمان معاصر جهانی شوی دایره مناسبت‌های بین المللی و میدان روابط فرهنگی را فراخ نموده است که این روند ضرورت احیای عنعنه‌های فرهنگ ملی و بهداشت اصالت آنها را تقاضا می نماید. با نظر داشت اهمیت و جایگاه مخصوص انواع گوناگون هنرهای مردمی در رشد فرهنگ معاصر احیای یکی از سمت‌های ترکیبی آن که صنعت گلدوزی کشیده‌دوزی به شمار می رود ترغیب و تشویق آموزش نازکی‌های این صنعت قدیمه نیاگان باید رونق داده شود. صنعت گلدوزی در اثرهای باستانشناسان فیلسوفان، ادیبان، صنعت شناسان و کل ساحه علم انعکاس خود را یافته است. بازیافت‌های باستانشناسان منطقه‌های آریانشین گواهی می‌دهند که مردم تاجیک و اجدادان او به متاحهای گوناگون گلپرتایی و گلدوزی می‌نمودند که آن در بین دیگر خلقیت‌های قدیم معروف و مشهور بود. نقش‌های چکن هر کدام دارای مضمون خاصه بوده بیشتر خصوصیت دینی داشتند. آفتاب، ماه، ستاره‌ها، آتش، آدم، جانوران و رستنی‌های مقدس و امثال این. بعد گسترش اسلام در منطقه تصویر جانوران و آدم منع شد، اما نقش‌های صلیب شکسته، آتش، آفتاب، رستنی‌ها بر جا ماندند و با گذشت ایام ماهیت دینی خویش را گم کرده به نقش‌های بینام تبدیل یافتند. نقش سه برگه در چکندوزی موقع اساسی را اشغال می‌کند. با چنین نقش شیرازه، پاجامه و آستین را آرایش می‌دهند. در زمان استقلالیت دولتی با دستور و هدایت‌های پیوسته اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان شأن و شهرت چکن خیلی بلند گردید. گلدختران تاجیک چکن را در جشن‌های نوروز و مهرگان، چاره‌بینی‌های فرهنگی دولتی، استقبال مهمانان عالی قدر،
توی و معرکه های خانوادگی و برنموده یک جویه با نان و نمک منظوری مردم میگردانند. حکومت جمهوری تاجیکستان بهر ترغیب و تشویق چکن در تمام چاره‌بینی‌های سطح جمهوریوی و بین المللی از جمله فستیوال آزمون‌های اندلیب، چکامه گیسو، سپیده، چکن، نمایش بین المللی مد، دیاری حسن، تجرید جشن بین المللی نوروز، مهرگان، روزهای استقلال دولتی، وحدت ملی، شش مقام، فلک، این متاع را همچون جزئی جداناپذیر این معرکه های مهم منظور هزارها نفر تماشابینان وطنی و خارجی می‌گردانند. حاضرین ارجمند، با قرار رئیس شهر از 12 مارس سال 2023 در شهر پنجکین فستیوال شهری صد رنگ چکن امروز برگزار می‌گردد. مقصد اساسی برگزاری فستیوال بلند برداشتن احساس وطن دوستی، خویشتن شناسی، افتخار ملی، ارج گذاشتن به تاریخ و تمدن، فرهنگ، رسم و آیین‌های ملی و مردمی و معرفی صنعت و هنر والای خلق تاجیک در عرصه بین المللی به حساب می رود. از نام مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکین با هیئت حکمان و اشتراکچیان فستیوال شهری صد رنگ چکن کامیابی ها آرزو می نمایم. باوری دارم که زنان و بانوان زیبای ما با احیای هنرهای مردمی از قبیل چکن و چکندوزی، سوزنی دوزی و گلدوزی، پاره‌دوزی، اطلس و ادرس بافی، دوختن تاقی و جوزدان و دیگر نمودی طراحی در دور ولایت فستیوال های جمهوری صد رنگ چکن و موفقیت ها نایل می شوند. سلامت و سربلند و موفق باشید. با گلدوزی و چکن وطن ناز کنیم، روی جانب عالمی پریجاز کنیم، میراث عزیز ملت و مردم خویش چون صفحه معرفت به خود باز کنیم. با شام سپید و رنگ زیبای چکن گلریز بود وجب خاک وطن، با پرپر گردن و گل ناز یخن قیمت ببرد ز گلشنستان چمن. درود از وحدت، درود از استقلال، درود از زیبایی، درود به شما همدیاران عزیز، اشتراکچیان فستیوال شهری هنر بهتر از زر بود و فستیوال شهری صد رنگ چکن. حضور نیکختر شما مهمانان عزیز و حاضرین گرامی را به دور شهری فستیوال های امروزه صمیمانه شادباش میگوییم. در اساس امر پرزیدنت جمهوری تاجیکستان امروزها در تمام مناطق کشور فستیوال صد رنگ چکن برگزار گردیده ایستاده است. مقصد اساسی برگزاری فستیوال بلند برداشتن احساس وطن دوستی، خویشتن شناسی، افتخار ملی، ارج گذاشتن به تاریخ و تمدن، فرهنگ، رسم و آیین‌های ملی و مردمی و معرفی صنعت و هنری والای خلق تاجیک در عرصه بین المللی به حساب می رود. حاضرین گرامی، فستیوال شهری صد رنگ چکن از روی 6 بخش گذرانیده می شود که در این بخش ها طراحان شهر باستانی پنجکین گلدوزی های خود، سوزنی دوزی ها و لباس های آماده کرده خود را به نمایش می گذارند. نمایش یکم لباس قدیمه چکن، نمایش دوم لباس کودکانه، نمایش سوم لباس روزمره، نمایش چهارم لباس مراسمی یعنی ایدانه، نمایش پنجم لباس رسمی و نمایش ششم نوهای سوزنی دوزی که هیئت حکمان در تالار بیرون از این نمایش الکی دیدن کردند. حالا شما را با طراحان آشنا می سازم.
عبدالرحمنова مفزونه طراح دوزنده. ایساقова مطلوبه طراح دوزنده. بابایeva саломат чакандӯз. ҷӯраева раҳбарой طراح دوزنده. нуралиева дилафрӯз чакандӯз. ҳунармандон ҷалолова мавзуна, исоқова матлуба, абдурахмонова мавлуда, бобоева саломат, бобочаева зеварой, турсунова каромат, маҳмудова ҳафиза ва ҷалолова соҷида. ҳозирини арҷманд, ҳоло шуморо бо ҳайати ҳакамони фестивал озмуни садранги чакан ошно месозам ва нахуст мехостам зикр кунам ки дар фестивали шаҳри садранги чакан меҳмон аз шаҳри душанбе нигина икромӣ, директори ҷамъияти дорои масъулияташ маҳдуди деҳаи гулизари ҷумҳурии тоҷикистон ҳузур доранд. хушомадед мегӯем азизро. ҳайати ҳакамони озмуни имрӯза: нақиби парвина, муовини раиси шаҳр, раиси ҳакамон, нигина икромӣ, директори ҷамъияти дорои масъулияташ маҳдуди деҳаи гулизари ҷумҳурии тоҷикистон, аъзои ҳакамон, шодӣ ва рӯзимо, мудири шӯъбаи кор бо занон ва оилаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Панҷакен, исрофилзода Назира, мутахассиси пешбари муассисаи давлатии мактаби эҳё ва рушди атласу адрасбофии дастӣ ва дигар ҳунарҳои халқӣ, рӯзива Замира, иҷрокунандаи вазифаи сардори раёсати агентии меҳнат ва шуғли аҳолӣ дар шаҳри Панҷакен, Аминова Матлуба, ҳунарманд, дорандаи медали хизмати шоистаи ҷумҳурии Тоҷикистон ва Бердиева Мавлуда, дорандаи медали хизмати шоистаи ҷумҳурии Тоҷикистон. Ташаккур мегӯем албатта ба тарроҳон ва ҳунармандоне ки имрӯз дар ин фестивалҳо иштирок мекунанд. пеш аз оғози намоиши сару либосҳо, рақс дар иҷрои ансамбли гулдухтарони дилоро манзури шумо. марҳамат.
حاضرین ارجمند میگذاریم به بخش اولی فستیوال آزمونی صدرنگ چکن. نمایش لباس قدیمی چکن در تهیه طراحان شهر باستانی پنجکن منظور میگردد. مرحمت.
سرود صلح در اجرای بابازاده عمرجان و تربیت گیرندگان مؤسسه تا مکتبی رقم 8 به نام نوروز. مرحمت. میگذاریم به بخش دویومی فستیوالی امروزه. بخش دویم نمایش لباس کودکانه در تهیه طراحان شهر بوستانی پنجکن پیشکش می‌گردد. مرحمت.
قرصک میزنیم. اهل نشست سلامت باشد. سرود کرتچکن در اجرای هنرمند بخش فرهنگ اصلیدین حکیمов در رقص انسامبل گلدختران دلارا. مرحمت. Kurta çakan zeb meta qomati dil juy tura Kurta çakan zeb meta qomati dil juy tura Binozumay nozanin kham khami abruy tura Binozumay nozanin kham khami abruy tura Ana man omadayam az labakot nush kunum Ana shabhoyi daroz barga pakot gush kunum O yak bor agar khanda basuyam tu kuni Ana gham burda idil tura dar oghush kunum Ana gham burda idil to tura dar oghush kunum Kurta chakan zeb meta qomati dil juy tura Kurta chakan zeb meta qomati dil juy tura Binozumay nozanin kham khami abruy tura Binozumay nozanin kham khami abruy tura Ana movu tu ba bog'i oshiqon ham qafasim Ana movu tu dar in diyori ish ham nafasim Hoy gulho bichinem movu tu gulhoyi bazif Ana movu tu visoli ham digar kay birasim Ana movu tu visoli ham digar kay birasim Kurta chakan zeb meta qomati dil juy tura Kurta chakan zeb meta qomati dil juy tura Binozumay nozanin kham khami abruy tura Binozumay nozanin kham khami abruy tura Kurta chakan zeb meta qomati dil juy tura Kurta chakan zeb meta qomati dil juy tura Binozumay nozanin kham khami abruy tura Binozumay nozanin kham khami abruy tura تشکر. میگذاریم به بخش سیوم فستیوال امروزه نمایش لباس روزمره در تهیه طراحان شهر پنجکن منظور میگردد. مرحمت گلدختران عزیز.
کفکبی برای گلدختران در نمایش لباسی روزمره بدیهه در اجرای هنرمندان بخش فرهنگ شهری پنجکن زلفیه خولمراد و جسور شهرتزاده استقبال میگیریم. میگذاریم به بخش چهارم فستیوال نمایش لباسی مراسمی و ایدانه در تهیه طراحان شهر باستانی پنجکن. مرحبا.
ارجمند در نظامنامه درج گردیده است که اگر یگان طراح هنری رقاصی یا سرودخوانی داشته باشد میتواند خودش هم لباسهای نوش را نمایش دهد و هم سرود خواند یا رقص کند. اینک طراح ما نورعلی و دلافروز یک سرود را برای شما زمزمه میکنند. مرحمت استقبال میگیریم. میگذاریم با بخش پنجم فستیوال نمایش لباس‌های رسمی در تهیه طراحان پیشکش شما. مرحمت.
البته هنرمند منبع نور است که به دلها سرور و به دیده‌ها نور میبخشد. توسط هنر اصیل انسان را به عالم زیبایی رهسپار میگرداند. شمس و قمر و ستاره باران اینجا، لعل و گوهر و یاقوت و مرجان اینجا، شکر شکن است طوطی در محفل ما، بالیده رخان از زرفشان اینجا. از هیئت حکمان خواهش میکنیم که 5 بخش به اتمام رسید، میتوانند به خانه مشورتی روند و حالا یک سرود زرفشانی در اجرای هنرمند مؤسسه دولتی کاخ فرهنگ شهر پنجکن نیلوفر سلیمووا. سرود زرفشانی.
تشکر. سرود در اجرای جسور شهرزاده، در رقص گلدخترانی انسمبل دیلارا. مرحبا. تاجیکستان با تو منچو کوسارانت بلند با خوجند و وخش کولاب و زرفشانت بلند با خوجند و وخش کولاب و زرفشانت بلند بس کی از بامی جهانی دو جهان دریافته با تو من چون خلایی کوی بدخشانت بلند با تو من چون خلایی کوی بدخشانت بلند عزیزانت بلند ای وطن از توست اقبالی عزیزانت بلند آتشی دلی ما چراغ محفلی ما نوروزیای خانه زن فیضی منزلی ما زن بخت و زن سعادت زن مهر و زن صداقت زن حسن زندگانی زن عالمی محبت زن بخت و زن سعادت زن مهر و زن صداقت زن حسن زندگانی زن عالمی محبت دلسوز مادری فرزند خوشرس خواهری دلبر برای نسل انسان زن تحفه خداوند دلسوز
آتشی دلی ما، چراغ محفلی ما، نور و ضیای خانه، زن فیض منزلی ما، زن بخت و زن سعادت، زن مهر و زن صداقت، زن حسن زندگانی، زن عالمی محبت. آتش دلی ما، چراغ محفلی ما، نور و ضیای خانه، زن فیض منزلی ما، زن بخت و زن سعادت، زن مهر و زن صداقت، زن حسن زندگانی، زن عالمی محبت. دست و دامن پا چون صبح نو دمیدن، با آداب حمیدن، زن نور دل و دیدن، با دست و دامن پا چون صبح نو دمیدن. زن آتش دلی ما، چراغ محفلی ما، نور و ضیای خانه، زن فیض منزلی ما، زن بخت و زن سعادت، زن مهر و زن صداقت، زن حسن زندگانی، زن عالمی محبت. با زن حیات سرشته، زن مثالی فرشته، ترانه محبت با وصف زن نوشته. دلسوز مادر فرزند، خوش روز خواهر دلبند، برای نسل انسان زن تحفه خداوند. Я так люблю тебя, I love you. Я так молю тебя, I love you. Не покидай меня, I love you. I love you. Я так люблю тебя, I love you. Я так молю тебя, I love you. Это Италия, I love you. Утром пришло миневантали, райский рассвет. Это Италия, я и ты, ты и я. Море огней, крик Челентано, ты не спеши, все пьяно, пьяно, я и ты, ты и я. I love you. Я так люблю тебя, I love you. Я так молю тебя, I love you. Это Италия, I love you. I love you. Я так люблю тебя, I love you. Я так молю тебя, I love you. Это Италия, I love you.
Хочешь Милан, хочешь Форнеты, только ты, только я. Красной любви, звезды Палермо, наши мечты, песня Сармена, только ты, только я. I love you, я так люблю тебя, I love you, я так молю тебя, I love you, это Италия, I love you, I love you, я так люблю тебя, I love you, я так молю тебя, I love you, это Италия, I love you. Райский рассвет, это Италия, я и ты, ты и я. Море огней, крик Челентано, мы не спешим, все пьяно, пьяно, я и ты, ты и я. I love you, я так люблю тебя, I love you, я так молю тебя, I love you, не покидай меня, I love you, I love you, I love you, я так люблю тебя, I love you, я так молю тебя, I love you, это Италия, I love you, I love you. عزیزومه عزیزومه عزیزم عزیزومه عزیزومه عزیزم میخوانم من عاشقانه تو برو بیرون از خانه میمیرم اگر نآیی میدانی آخر تو یانه بیا که در این زمانه عشق من و تو میمانه عزیزومه عزیزومه عزیزم عزیزومه عزیزومه عزیزم زلفکاتا کردی شانه تو مرا کردی دیوانه زلفکاتا کردی شانه تو مرا کردی دیوانه ای دختر بیا با پیشم بوسه بیده عاشقانه با خدا که یارو تصم تو دیگر مکن بهانه عزیزومه عزیزومه عزیزم عزیزومه عزیزومه عزیزم
که تو رو ندیدم به تو تنهایی کشیدم روزی که تو رو ندیدم به تو تنهایی کشیدم تو رو نکردم فراموش بیا بگیرم براغوش خودت میدونی ای دختر راه گشتن نکاد مرا کشت عزیزمه عزیزمه عزیزم عزیزمه عزیزمه عزیزم میخوانم من نوشی خانه تو برو بیرون از خانه میمیرم اگر نایی میدونی آخر تو یا نه بیا که در این زمانه عشق من و تو میماند عزیزمه عزیزمه عزیزم عزیزمه عزیزمه عزیزم حاضرین ارجمند حالا با کمال احترام سخنرو به محترمه نگینا اکرامی دیرکتوری جمعیت دارای مسئولیتش محدود دهه گلزاری جمهوری تاجیکستان و امین و مطلوبه سزنی دوست دارنده مدال خدمت شایسته جمهوری تاجیکستان میدیم. مرحمت استادان هنرمندان. سال روان ما در یک جایگی با مقامات اجراییه نسبت رشد هنرهای مردمی فرهنگ شهر پنجکند و رشد میراث فرهنگ قدیمه خود همکاری زیست نموده ایستاده‌ایم و امروز در اینجا اینقدر طراحان زیبا هنرمندان زیبا اینقدر محصولات های بهترین را ما امروز با چشم خود دیدیم در یک جایگی با شما شاهد شدیم و چنین نمودی آزمون ها برگزار نمودن فستیوال ها این پیش از همه جای گرفتن نه بلکه با فکر ما که این برای ما دوباره امکان میدهد که محصولات خود را از بالا نگاه کنیم بهاگذاری نماییم و در آینده باز هم پیش بریم و به دیگران معرفی نماییم. ما امروز در یک جایگی با اعضای حکمان با معلمه عزیز اپی مطلوبه که چندین سالهای دراز در این ساحه هنرهای مردمی و میراث فرهنگ قدیمه ما فعالیت میبرند متخصصی بسیار هم پرتجربه هستند و با دیگر اعضایان حکمان دیده برآمدیم هر یک رقم ها رو هر یک نمایش ها رو دیده برآمدیم و از طرف خود کمی هم باشد با اجازت شما شرح کوتاه میدهیم نسبت نمایش لباس های قدیمه در اینجا بسیار هم لباس های زیبا را ما دیدیم در یک جایگی و ولی که افسوس فقط تنها تحت یک رقم 95 توانستند که فرنجی قدیمه ما را به ما معرفی کنند نشان دهند و بسیار هم خوب می بود اگر در آینده طراحان ما هنرمندان پیش از برآمدن خوب می شود که اگر در آینده در نظر گیرند تاریخ خلق تاجیک تاریخ پنجکند را آموزش گذرانند کمی از لباس های قدیمه ما و پس از آن می توانند که باز هم از این هم بهتر شده برآمد کنند و لباس های خود را نمایش دهند. صد رنگ چکن این هنر دستی مردم تاجیک را نشان میده که در میراث تاریخی فرهنگ یونسکو وارد شد. بسیار از طراحهای محترم التماس میکردم که انعنه‌های قدیمه مردم وادی زرافشان را در گلدوزی هاشون احیا گردانند. در نمونه‌اش فقط یک فرنجی رو دیدیم که فقط نقش گرد همون گلدوزی قدیمه داشتن و اعضای حکمان به خلاص آمده جای دادیم. همه چیز با اهمیتتون که در سالهای آینده باز هم خوبتر کار کنیدون از نقش و نگار دیوارنگارهای پنجکند قدیم استفاده بریدون نقش و نگار سررسم باستان را استفاده بریدون که معرفگری میراث خلق تاجیک در عرصه جهان گردد. از روی نامیناسیای دوم این نمایش لباس کودکانه راستیگه به لباس کودکان بها داده نمی شود چون که همش زیبا همش بزیب است و به هر حال بسیار هم خوب می شود که لباس های کودکانه ما نیز نقش های وادی زرافشان بسیارتر استفاده کرده شود.
сӯзаниҳои дасти дӯст ва матоъҳои миллии худаму барое ки кӯдакон ин ояндаи мо ва барои ба бар кардани либосҳое ки аз ҷиҳати синтетикӣ ҳастанд ба саломатӣ метавонад ки низ каме ҳам зарар биёрад вале либосҳои кӯдакона бисёр ҳам ҳамаш ҷолиб буд аз аъзои ҳакамон бисёр ҳам ба вогузориҳои хуб гардид вале инчунин имрӯз озмун ҳаст дар ин ҷо ҷойҳои худро низ доранд. намоиши либосҳои рӯзмарра ва намоиши либосҳои маросимӣ ва идона. дар ин ду номинатсия низ бисёр ҳам либосҳои зебо умуман ҳама нақшҳои миллии мо истифода шудагӣ буд, вале дар яке аз талаботҳои намоиши либоси маросимӣ ва идона ин истифода намудан атлас адрас ва аллоча мебошад ки афсӯс мо дар ин ҷо дар ягон аз ҳамин намоиш надидем ин чизро. номинатсияи навбатӣ ин шаҳрдиҳии намоиши либоси расмӣ. либосҳои расмӣ бисёр ҳам низ зебо буд. дар байнашон буданд либосҳое ки пурра каме ба идона каме монанд буданд ё ин ки маросимӣ монанд буданд ва боз либосҳое нам буданд ки дар матои якранг каме аз нақшҳои миллӣ дар он ҷо нашр гардида буд ки ин бисёр ҳам хуб аст ва яке аз шартҳои ин озмун дар он буд ки бо матоъҳои якранг акс намудани нақшҳои миллӣ ки дар ин ҷо низ буданд вале кам буданд. фақат мо дар 2 ё 3 намуди либос инро дидем ва дигари либосҳо пурра бо гулдӯзӣ бо сӯзанидӯзӣ тамоми рангҳо нақш ёфта буданд. ва намоиши берун аз саҳна ҳунарҳои мардумӣ мо бо аъзои ҳакамон бо якҷоя бо ҳар як ҳунармандон истеҳсолашон шинос шудем. аз рӯи таҷрибае ки мо омӯзиш гузаронидем пурра мо метавонем ки ашёи дохилии шаҳри панҷакентро ва гирду атрофи онро деҳаву ҷамоатҳоро пурра истифода кунем. масалан атласбофӣ, сӯзанидӯзӣ, қолинбофӣ метавонад ки пурра аз ашёи дохилӣ истифода шавад ва мо инҷа бо баъзе ҳунармандо ҳам суҳбат шудем ҳатто ки адрасбофӣ доранд бисёр ҳам зебо вале харидораш камтар аз сабаби он ки рангҳое ки дар он ҷо мумкин истифода шуда бошад онҳо мераванд ва мо имконият дорем ки дар оянда рангҳои табиии худамонро истифода намоему маҳсулоти боз ҳам сифати беҳтар тайёр кунем ва онро на танҳо дар дохили кишвар ҳатто берун аз тоҷикистон низ барорем. мо ҳамҷорони азиз, ҳоло маросими супоридани сипоснома, дипломҳо, ифтихорнома ва тӯҳфаҳои хотиравӣ мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент аз муовини раиси шаҳри Панҷакент моҳтарам нақиби Парвина хоҳиш мекунем ки дар фазои тантанавӣ дипломҳо, сипосномаҳо, тӯҳфаҳои хотиравиро барои тарроҳон, ҳунармандон тақдим намоянд. нахуст тибқи пешниҳоди ҳайати ҳакамон фестивали ҳунар беҳ аз симу зар ки дар толори берунии муассисаи давлатии Кохи Фарҳанг баргузор гардид, мо албатта ҷамъбаст менамоем. дар фестивали ҳунар беҳ аз симу зар яъне иштирок намудан ҳунармандон, тарроҳони мо ва инак споридани мукофотпулие ки аз вилоят барои 3 нафар ҳунармандон инҷо омода гардидааст тақдим мекунем. мукофотпулӣ ба ҳунарманд Ҷалолова Мавзуна. тафкабӣ мекунем. мукофотпулӣ сарфароз мегарданд ҳунарманд Турсунова Каромат.
نامزدی نوبتی که با دیپلمی درجه 1 و مکافات پولی در فستیوال هنر به سیم و زر سزاوار گردیدند طاهر و سعادت. مبارک باشد. همکاران عزیز، ریاست اجنسی مهنت و شغل اهالی تصمیم گرفته است که با تحفه‌های خاطروی هنرمندان را قدردانی نماید که هنرمندان در فستیوال هنر به سیم و زر اشتراک و هنرنمایی نمودند. به هنرمند بازور و منیژه تحفه تقدیم می‌گردد. کفکبی‌های شما. نوبتی به محمود و حفیظه. مرحمت. هنرمندانی که در فستیوال شهری هنر به سیم و زر اشتراک نمودند البته هنرهای ملی خود را احیا نموده ایستادند. از جانب زردوزی، گلدوزی، سوزنی دوزی، قراق دوزی، اطلس و ادرس بافی و قالین بافی. تحفه نوبتی به هنرمند باباچه و زیورای. همچنین دعوت کرده می شوند هنرمند جمعی و زمیره. تحفه نوبتی به هنرمند فضیل و تحفه. تحفه ریاست شغل اهالی به عبدالرحمن و مولوده. تحفه نهایی به سراج‌الدین و محبوبه. هنرمندانی بودند که این لحظه صاحب دیپلم ها و تحفه ها گردیدند. ما مبارکباد میکنیم این هنرمندان در فستیوال شهری هنر به سیم و زر. البته هنرهای دستی خود را پیشکش هیئت حکمان گردانیدند و آن نفرانی که هنرهای ملی خود را در فستیوال ولایتی هنر به سیم و زر پیشنهاد نمودند آنها نیز صاحب مکافات گردیدند. باری دیگر دیپلم ها، مکافات پولی ها، تحفه ها مبارک باشد. یک کفکبی برای اشتراکچیان فستیوال شهری هنر به سیم و زر. اکنون میگذاریم به فستیوال شهری صدرنگ چکن. افتخارنامه به جلال و موزونه برای اشتراک فعالانه در دور شهری فستیوال جمهوریوی صدرنگ چکن ارجگذاری به هنر ملی چکندوزی که به فهرست میراث غیرمادی بشریت سازمان یونسکو شامل است برای صاحب شدن در نامیناسیون نوهای گوناگون سوزنی دوزی سرفراز گردانیده می شود. رئیس شهر عبدالخالق خالق زاده.
ба ҳунарманд олим ва умеда барои иштироки фаъолона. ифтихорномаи навбатӣ барои иштироки фаъолона ба ҳунарманд бобочай ва зеварой дар фестивали шаҳрии садранги чакан. муборак бошад. ҳамчунин барои иштироки фаъолона ифтихорномаи навбатӣ ба ҳунарманд Нуралӣ ва Дилафрӯз. ифтихорномаи навбатӣ барои иштироки фаъолона дар даври шаҳрии фестивали ҷумҳуриявии садранги чакан ба ҳунарманд Сироҷева Маҳбуба. навбатӣ ба иштирокчиёни фаъол ба ҳунармандон Амон ва Ёқутой Ҳолимбоф. ҳамчунин ба Комил ва Мижгона ҳунарманд дӯзанда. навбатӣ барои иштироки фаъолона ба ҳунарманд Исоқова Матлуба. Исоқова Матлуба. тӯҳфаи навбатӣ барои иштироки фаъолона ба ҳунарманд Зиёева Сарбарой Ҳолимбоф. ҳамчунин барои иштироки фаъолона тӯҳфаи хотиравӣ дар фестивали шаҳрии садранги чакан ба ҳунарманд Олимова Лутфия. кафкабӣ мекунем аҳли толор. тӯҳфаи навбатӣ ба ҳунарманд Баҳронов Зафар. ҳамчунин барои иштироки фаъолона ба намояндаи ҷамъияти деҳоти ёрӣ ҳунарманд Олимова Умеда. барои иштирокчиёни беҳтарини фестивали шаҳрии садранги чакан кафкабиҳои шумо аҳли толор. фаъолона ифтихорнома ба Нуралӣ ва Дилафрӯз. ҳамчунин ифтихорнома ба Ҷӯрай ва
راهبرای برای اشتراک فعالانه در دور شهری فستیوال جمهوریوی صدرنگ چکن. یادآور می‌شویم اهل طلا هنرمندان ما در همه بخش‌های نمایشی لباس‌ها اشتراک نمودند. از همه لحاظ سزاوار جای سیوم گردیدند. در فستیوال شهری صدرنگ چکن هنرمند بابای و سلامت. فستیوال مسکو سزاوار جای دوم هنرمند ایساق و مطلوبه. و نهایت در فستیوال شهری صدرنگ چکن سزاوار جای یکم گردیدند هنرمند عبدالرحمن و محزونه. کفکبی میکنیم. مبارک باشد. هنرمندی که سزاوار جای یکم گردیدن در دور ولایتی فستیوال صدرنگ چکن اشتراک می نمایند. با همین فستیوال شهری صدرنگ چکن به پایان رسید. برای اشتراک همه شما تشکر.